بطموح وإرادة عالية استطاع الشاب رحيم المنحدر من ولاية تيزي وزو أن يستثمر في المجال الفلاحي من خلال بستانه الذي استغله في غرس مختلف الأشجار المثمرة، مما جعل السلطات المحلية تثني على هذه التجربة الناجحة. ميكروفون شاناز روحي. On a une exploitation de 26 hectares qu'on occupe à 100%. On a 70% en arboriculture, en différentes espèces, en agrumes, en vignes, en poiriers. Et normalement, avec l'aide de la BADR, cette année, on va encore continuer à occuper le maximum de terrain. Le projet que vous voyez là, les arbres que vous voyez là, ils ont été plantés à partir de 2004, grâce à l'aide de l'FNRDA avec l'accompagnement de la BADR. Alhamdulillah, on est en train de travailler. Au fur et à mesure, ça est en train d'évoluer. هذه المستثمرة تاع شاب جزائري، c'est un ingénieur، مهندس زراعي، قرا في الجامعة الجزائرية، وهذا مشروع الحمد لله نموذجي ناجح كما راكم تشوفوا فيه. وهنا يبين بلي الشاب الجزائري ولا الشباب الجزائري كي نعطوا لهم الامكانيات ونعطوا لهم التمويلات والمرافقه اللازمه، هاو المنتج، هذه هي النتيجه. الحمد لله على كل شيء.